بسم الله الرحمن الرحيم. السلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. داود اللي دلهان تيمبا ملك سوا دون ذات كجوك تام كسر وذا برامج كوح برشدة تلفزيون كي اس بي سي برامج كوح برشدة تلفزيون كي اس بي سي وبرامج تدوات ضرب هالمرات كداوت عن تلفزيون كي اس بي سي وحاسدوات كان مرتوق استاذ فرحان عبد الله ورسمي وهم معمولها دكسيجا سرة دكسيجا إمام الشافعي إدعى ندى بنتلان استاذ فرحان أنا كلام هذا لنا وقت جاء عمر كواد وصلوا تلفزيون كي إس بي سي حرنت كواد إيه مقالة بوسا صو حرنت قبل كبري أبو ما صنعت الناس روا صودوا هيك استاذ مرة أنا كلام هذا لنا وقت جاء دكسي جا شافع هذا نرى هذا شعب بدهم غير بوسا صا يدعى هذا بنت لام بس هو يبغى كرنا يعني لكن لو غرض دون ذا ستوس أنا لقى دعوة نيا هذا مفسر تدك كاسي بس دكسي جا شافع يتاريخ ليس هذا حب أربعين كوبنا قسيسو بسم الله الرحمن الرحيم يعني أدبط مثلا عبد الناصر اسكول كإمام الشافعي واسكول عنك قبل هذا بوتلان إيه صومالي أردن وحنورن لها وحنورن كرا واسكول الذي جوه الرئي مرك الدولة دي الحق صومالي أي بربورتي اسكول الذي لقى أساسي بوتلان أيو كم بدها وحنا أساسي دلنيرو أقوميهنا إيرير بوتلان وسبير صدي مرك أي وحبرشة دي الحق دولة دي فدرال دولة دي سياد برايمش كبحضي مركز أي مهادلين رأس أبا بشي 90 كون سجال بقول سجاشني اللي بدي سجاشني سدح ده يلا أساس نحل لقى سال أساس إسكول كإمام الشافعي وحلا أوران كروان إسكول الله وجود دعوين مهبط الآن أيها تنكبدي هاي عبد الناصر. طبعا أستاذ واحد شكتين نحل هو رأس عشر إلى بدي أو حل جدال كبر بركو وكل حل كله ولا فري إسكول ك. ودري ما يأني إسكول عن دورة عندكم هين مرحلة ذاك الدواني وحياة وفر بدون صومري هذا نلاو ذاك تاني جدا أنا جدا ودي عشا مرحلة تكسيها صومري حنا بشيء كلام. والله إسكول كو بحو صومري مرحلة فر بدون بصومري iskoolka waxa lagu aasaasay iska wax u qabso ayaa lagu aasaasay dadkii bulshadii meesha joogtay ayaa isku tagtay markaas ayay aasaasteen waalidiin iyo dhalinyaro aqoonyahan ah ayaa isku tagay marxalada kala duwan buu soo maray oo aad iyo aad u kala duwan xagga dhurufta dhaqaale haday ahaan lahayd waxa weeye xagga macallimiinta haday ahaan lahayd xagga ardayda iskoolku markii la aasaasay 92 93 kor ayuu u soo socday oo u soo kacayay maalin buu joogay heer ayuu joogay ila 98 uu ka gaaray iskoolada ugu ardayda badan uu ka noqday magaalada Boosaasood marka maraxishas kala duwan buu soo maray iskoolka dugsi hoose dhexe ayuu isku bedelay ayaa intaasna waxa lagu aasaasay arday dugsi hoose ayaa lagu aasaasay ilaa uu gaaray dugsi sare oo maanta marayo ad garan ka dhan sumcada iyo wanaaga uu ku leeyahay gobolada Puntland waan soo noqon doonaa taas inkastoo aad ka midheen istaadii dadka aasaasayaasha haddana waxa taa maamulaha dugsiga sare ee iskoolka Shaafici xog badan baad ka haysaa iskoolka هدفك اللي قالها حل الأساسيسة هذا النلو ذات مركن. هنت وحاء سمعتي وشرفية إيران كم بدها أرضي ذي الوقت أساسي 92 93 واجه سوحا كم بدها أرضي ذي حل قالوا أساسي يعني سكول كم بدها أعطنا وحا كنا نقضي مامولي السكندري قاعد يعني نقضي أبي أدون قفر حسن هاي أرنتاس رنتي وأن مارتي أنا قوقا نعسن هاي هدي أنا صار نقضه سؤال شهادو أي هاي هدفك اللي قالها هدفك اللي قالها وحوها واجه ذاتك أساسي وسكوتري وحيو أساسي وشيتكو أساسي وحي هاي إن marki baahidi waxbarasho ee dawladdii dhexe ee Soomaali ay meesha ka baxday ayaa waxa soo baxay in waxbarashadii ay baabacday oo ay burburtay sida daraadeed waxa ay dhalinyarada isku xilqaameen oo ay u istaageen si ay u badbaadiyaan ummadooda iyo bulshadooda oo ay markaas ay u sameeyaan si ay waxbarasho u heli lahaayeen oo ay u caawin lahaayeen ujeedooyinka laga leeyahay waxay ahayd in la helo arday wanaagsan oo akhlaaq leh lana buuxiyo booskii dawladda dhexe ee waxbarashada wadanka markaas ay burburtay in la buuxiyo ujeedka laga lahaa intaas uu ahaa oo loo aasaasay runtu waxaan soo oran karaa waa lagu najaxay oo maartay aad iyo aad baan ugu faraxsanahay dhamaan wax ay ardayda hadda ka baxday iskoolka oo wax ka baratay in maartay gobolada Puntland waliba Soomaaliya oo dhan ay ka hawlgalayaan ay ka shaqeynayaan waan gartay ustaad waxa sheegtay inaad ka mid tahay ardayda lagu aasaasay xilligaasi طبعا xubadan baa haysa iskoolku saabsan qaabkuun baa xilliga la bilaabayay maadaama iskoolku waa iskool aan dhaqaale badan xilliga lagu furin bal sida ahayd heer ba heer waxyaa iskoolka qaabku ahaa
والله وان حسوسته إن أسكول كظروف أذك بالغو بلابي وادي أذ مارتي وأذك بهيد رنتي حلي مركز دتك بلابي أي مارتي محمها دقالة ضرائي ودن كدقالة وسنشرين وحن حسوسته وحيالها صامرنا وحكمة يكون بوين أنك فري سنشرني كبعد التدريجية إن مارتي أنك كرني أو مركز أنك فري سنشرني مارتي إنه لو سمي كراس يرير يبعت أنك فري سنشرني إلا أنك جارني مركز دمنا كراس عادي جاء محمها يعني أرضو هذا يحكو برتو أسكول وجاره ما لهم باستيب هيد مروح ويقالك وحوي أرضي دم وضع هلي كرين حب فصل بام هو الهبيني ولا الدياريني وكراسي سيف حيس الهبيني ضد محسنين عسك شري ومركز واجس وها لنا ده وحوي حب رشاد يعني ضدك حب برتان يوبتك حب برتان مركز وحيه ظروف صعب أدي أدو أبي هيد ولا وحقولك وحكست لك ده القوش ده يلك يعني أساس هاتن دكسي وحكم ده دكسي وح ريا ده كان ده بنتلان أرضي أدو فرب بدم بحك برتا حرمك لدون أدو لي هاي بل هذا المركز اللي نقول عليه منهج وحلو برت دكسي بدن كويتي منهج وحلو برت سكول كو حصام راي هيرك دون بصام راي وحوي وحمنهج مر وهان شري كل جيس عربي الجودة برن شري دمان منهج عربي وها ركب بعد وحلو جوجت بي مو هاي منهج كوزارة حب رشاد بطلنا يا لوجت بي كبعد ما كهشيس ولح مري سكولات دلاد حب رشاد أهلي جاه مركز كأنت كهسي وزارة حب رشاد أي مركز وحلو هالشيء إن لقاته منهج كوزارة حب رشاد بطلنا سكول كاتم حكوس عضا والوبرتا منهج كحب رشاد وزارة بطلنا يكس عضا. سكول كستو قول جارة حقيب وين كقاطة بالوالدين تيو مامل كوس أدرس كقول حية حرير ككل حية والدك إيو إيو مامل كإيو معلمين تدرسي ما مشاف يعني عندنا سؤال ضم هالسنة هاي وسؤال هذا هذا عجيب أوية نخرنتي أنت هذا عنك شوي وحنا مالنا سنة كيشان هذا بن هذا مريا مامل هسكندري عن هاي رنت مركان سكول كإيمد وحنا أدو حوتشني أن حوق سهرني إن الوالدين تحرير مهتشوك تعلي على نه تلفن نضاد إن أنو ديارسنا أنو قرنا إن أنو أرض أخلاق دي سككاشنا إن أنو حبرشيد سككاشنا إن أنو مهوها إن مروال بقى أنو مرت إسلا حريرنا وحكستو مركز زايد نقصه النقطة من ديران نقول نقطة مرك والدكم حنو لهين حرير جوكته وحنو لنا هاي سكورقب جوكته وأنو يمادن سكول كنو يمادن نقصه بقضان أنا قعدت تلفن أقدرنا الله هذا النور بحين جوكته أسينا مركو حنس أوران كرنا وقضب هذا أساسية يعني كقول يسنا يعني كقارن جوش ما أنت عن مرة إنه إن إنه وارد حرير للسمين إنه حريرك مرك أن وارد كلا لين هاي بقول كي محسن لي هي بقول أدي أدب ونكسين هاي إن شاء الله وسنة كنا حرشين يا إنه غندانه سنوات كي مها أدي أدب كأنه فرح سنين وإنه جوش جهرنا إنه كمن غندانه إن شاء الله وان قرتي لأنك معلمين توكل معلمين أدو ترى بدل بس كل واحد كديكته والطيبة معلمين يقاب كم ملحان أتكون دورتان معلمك وحبر يعرض داسي سكول كوحو ككوبين هاي لبقى يبود دكسو هو صار دحي يو دكسو سرايو ككوبين هاي رنتي وحوي وحنو لان هاي ما ملتصل سولو معرتي كلا سرعي ايانو لان هاي وحنس اوران كرا معلمين تا مركان حولانا ينو وانو معلمين تقاعدانا ينو وحافت شرد النوعة وشرد يكوبان نوعة معلم كونو جامعي هاي وشام عادة كبحي شام عادة دميهي خبرنا أولي هي ونن معرتي معلن ماذا قرنا يا يومها way of teaching كقرنا يا إنه هي أيام ركور عن الشروط مها نوجرت أنكو قاضن إنه صوتهم حيا ردي معلن تيال على هلا وحصوب حيا أرض تيال يا صوب حيا وأدي أدم معرتيان قيم مها وحبر شيء أسر ريسه سيدا دردد وحنو في إنه qualification كأرض يجا أيام نتشجر وحلن qualification كمعلن كأيام معرتي أنا مركور بينا تشجرينا إنه معلن كجامعي هي إنه مها مادة أوليجا يأقون ولي هي إنه خبرة لي هي مركانو أنت هستمينه وحنو لين هاي وأنا سكولد وقد وين هاي وأنا سلان هاي عيالات تكون جحدين بكمدة سوبر فيسر رو مها أما إشراف مها سوبر فيسر جريا معلمين تا مرك معلم تا قاضنا إنه أكله وضيال مها حنو تشوق أقوين هنا ومها مريا معلم كواليفيكيشن كلي وما هرنا مثلا مرك معلم كتكمين تنو كيان وتكمين تجلس عنكو قنعه أيان يعني وحن هذا مرينا إن مها سوبر فيسر مرينه وامتحان عنك قاضنا وأنا سمينه مها وح معلم كان وغتو أما أشيعنا يو ما تهي مها وح صحة مسوح ووح سكاد بين أبو رنقون كريه مركز أنا وحن مرينا مها سوبر فيسر كاس مرينا دي معلم كهوجوليستو
imtixaanka aan marino imtixaanka waxaa kamid ah 10 diyaarin baan u dirnaa fasalka ayaan u geynaa ardaydii waan horgeynaa qaabka casharka uu bixinayo sida uu casharka soo diyaarshay kulli halkaas laga jeegaraya oo laga hubiya ka bacda haddu ku guuleysto markaas ayaan waxaan dhahnaa macallin wad guuleysatay waana ku qaadanay hadii macallinku uu fail garoobana oo markaas imtixaanka uu ku dhacana inaan dhahnaa macallin raali ah waa xubin insha Allah fursada kale aan hadii aadna insha Allah arki doona hadii aadna labada qaybood saasaan ku sameynaa dugsiga dhexe iyo dugsiga sare ba labadaba qaabkaas aan marina hal meel baana laga wada xukumaayo wax weeyeen iskoolka maamulka sal meel buu maartay marka laga tago xarumaha boosaas oo kale dugsiga xarumaha kale muqul idiganada kale bantaa wallahi waa wax weey waxaan soo oran kara waagii hore oo oo xiliyadii hore iskoolku waa lahaa xarumo gobolada waa lahaa laakiin hadda xilligan hadda xaaliyan aan joogno iskoolku xarumo kale oo hadda maamulka iskoolka Imaam Shafiic ee gobolka Bari Hoose maadaama jiraan insha Allah laakiin ku rajaynahay insha Allah inaanu kala tashano oo aanu warbixinta u gudbino qoliyaha naga sareeyo maamulka iskoolka Imaam Shafiic akhirtan daawanaysaa barnaamijka daawanaysan waa barnaamij waxbarashada si toos ah inkaga imaanaya xilligan xarunta warbaahinta SBC magaalada Boosaaso waxaana todobaadkan barnaamijka martiigu ah ustaad Farxaan Cabdullaahi Warsame oo maamulaha dugsiga sare ee Imaam Shafiic ee magaalada Boosaaso استاذ مركر انا كان معي دلني وقتي هذا دكسيغا سنه دو دبي يقول اد هو وين بو غاري بل حتى دمنا حسوس تقول حسن عاوز ناصر وما حسنت هي waxaan soo oran kara xiliyad hadda aan joogo waa xiliyadii iskoolku ugu badnayd ee uu guulka gaaro imtixaanada centralized ka ee wasaaradda waxbarashada Puntland waxaan soo oran kara waxaan joogay 4 sano hadda imtixaan stress ka la galay 4 sano waxaanu ahayn maasha Allah iskoolku guulo fiican ayuu ka gaaray waxyaalaha guulahan ka gaareen waxa kamid ahayd gobolka Bari gaar ahaan iskoolku wuxuu ahaa 4 sanaba asaga wuxuu ahaa horyaal u ahaa ama maartay kaalinta koobaad ugu jiray marna 2 sanana oo 4 sanana kamidana iskoolku Puntland ayuu wuxuu ka galay kaalimaha koobaad ka galay hadaan ku soo qaato 2012-2013 waxaanu lahayn ardayga ugu sareeyay ee wasaaradda waxbarashada Puntland oo dhan ayaa ka wano galay oo iskoolka u galay sanadkan oo ahayd 2014-2015 wad garan kareysa ay wuxuu weeyd ismacadii iyo wanaagii sharafkii iskoolku u keenay 10 arday u sareeyse inaannu 3 ku lahayn ardayga kaalinta koobaad inaannu lahayn iyo kaalinta shanaad iya kaalinta tobanad waxaan soo oran kara marka iskoolku waxa weeye horumar ayuu xagga waxbarashada ka gaaray Ilaahay mahadiis mahad Allah subhanahu wa ta'ala iskale inta ka bacdeena waxa weeye maamulki iyo macallimiinti iyo waalidiinti iyo ardaydi iskaashatay ayaana mahad iskale marka guulaha iskoolku gaaray waa saas aad buu badanayeen ma soo koobi kareyno laakiin se maxaa sidee guulaha inta laygu ku gaaray Allah ka soo koob marka laga gaaray qoraalkiisa walaal waxaan soo oran kara inta aan ku soo sheegay oo ah dadaal iyo juhdi baanu ku gaarnay maxay yeelay waxa weey macallinkii markaanu tayeynay oo aanu macallinkii imtixaanka qaadnay hadana aanu maartay supervision joogta ah oo week walba iyo bil walba monthly aanu saarno maadooyinkii baan muxuu haje garaynaynay oo waxaanu saarnay muxuu hayeen check-in bil walba maxay ardaydu qaadatay sida la rabay ma u qaadatay manhajka maxaa ka dhiman imtixaanadii oo aanu maartay aan ku guuleysanay maartay inaan u qaadno sida termiyada oo kale imtixaan ilaa form 1 ilaa form 4 waxaan u qaadnay sida imtixaan centralized kala iskoolka u galay imtixaanka ardaydu looga qaada midalan ardayda form 3 ga u gudbaysa oo form 2 ga gudbaysa form 3 ardayda form 4 ka u gudbaysa imtixaanka waxaan uga qaadnaa 3 fasal ay soo mareen baan hal mar imtixaanka looga wada qaada waxay keentay marka ardayga inuu maartay form 1 ilaa form 3 uu isku si u diyaariyo asagoo marka diyaarsan oo 3 fasal ba diyaariyay oo 3 fasal ba ayuu wuxuu u gudbayaa form 4 form 4 kula markaas sanadkaas wuxuu awood u helayaa inuu maxaa xoog u diyaariyo oo marka waxbarashadiisa isku xiranto waxyaalahan ku gaarnay waxa kamid oo kale xiriirka waalidiintu aanu si joogto ah u sameeynay xiriirka macallimiinta iyo warbixinta oo joogto ah iyo shirar joogto ah aanu la qaadanay macallimiinta bil walba macallin xagee wax marinaysa maxaa manhajka ku dhiman maxaa kaaga dhiman xagee maartay maxaa ku haysta weakness aan ka caawin hadaan maamulnahay ardayga laftiisa u yeernaa waxaan rinahay adar maxaa muhiim ah mushkilad ku haysta waxaanu ka caawinaa maxaa halkii waxyaalahan ku gaarnay xagmada buug baan u qiimeyno ardayda seena form 4 ah marka ay soo gaaraan muxuu ah xilliga xaaladda form 4 ka ah waxyaalahan guusha ku waxa kamid ah waxaan sameynaynaa barnaamij la yiraahdo upgrading oo ah ardayda ayaan form 4 waxaan soo celinaa galabtii subaxdii bay yimaadaan 7 iyo barka ilaa 12 joogan ka bacdina bacda casr ay soo galaan
بعض العصر أيوة حقيقة المركب مدين قارن قط لقى لنا نكرسنه كبعدنا وحوي لا بعض المخرب يتشوجان أيضا وحيالها إنه مارتي كقارن يقولها زي كم تاي أنت مسوكو بكرو حيال بعضهم بس كجرام صبينه لكن إنها ساكن منه ما حد يري كلنا يسقول كوسما يا أرضي إذا أنت س تدرك أنت لق بحي وقولها أنت لق كذهم قبل كي يسقول كوسوي والله دي رجلت وبدنت هاي أرضي ده واحد دي رجل وقف لهم بس سنة ما أنت ده واد أركي سي ونحفل ده وقف الناي أرضي ده كعلمها جوات كلي جوا إس في عنا إنه جدا سيني وحيلها دي رجلت أنا أرضي وصبي إنه حكمت إنه أرضي وشام عاد هليو في عن هدوم أرتن نتيجة في عن كيان هدي أرضي ونتيجة هوسا كيان أنا هدي إنه صن شام عاد في عن هلين مارك أرضي دي رجلت وسمر والبوح ويدها وتعين تسوق جول وجار لها وشام عاد في عن وهل لها وزارة ده برشاد وهل لها سمعة أرضي محمد بشاد هذا وجه لها، وك أرضي وحنا نصمنا وعين قلين جوكتا وحنا نصمنا يعني اللي قلين جوكتا، أنا كأسكال هانا وحنا نصمنا ده وحوي نيادان أفرلاتن كسعود سنة، وحوي أفرلاتن كسع وحنا وحوبه هي ما كسعدنا وأنا كل اللي قلنا وحكس أوقات كذا وحنا كلت لنا إن أنا ما أرتانو قاب كانوا ونحوها إنه إسكالك عشان هاي إن أنا نصمنا مرك وسكفر حسين هي بس جابوا حوي سكدي رجشنا وحكوا تلاقي لي إنه ما أرتي سكالن وقل لها كبعدنا مركو أركو إن مامو كساعديو معلن كساعديو وارد كساعديو روحوا البلوج ساعديو أرضي مركو ما شاء الله من غنيا مركو حصله هو وأعرف عن لأنك منهج كله هدا واحد شيء وزارة منهج كذا وزارة حبر شد بنتلا منهج كذا مسؤول في الوقت حريرك إن كان لحدانك وزارة حبر شد بنتلان يسقولك والله وحنا صرنا كره وحوي حرير دي أذون أقسم بعنا قد حية هذه أرنا هذه نقلنا هيد وزارة حبر شد قيبتك شو تقبل كبري يهذا نقلنا هيد سنترال كلا بضوا وحنا صرنا كره وحنا حرير كنا قد حية مسؤول في كره وحوي ده أصحابه وأصدقائه وسكو ناقصن وشقو ناقصن كده حيسو بانو دمانت يعني هاي حرير آدي أدو ناقصن بانا قد حيات سؤال هان قدومية وحبر الشادة قبل كا يدق مدى الله مضبا وحانو الله لان حرير تشوك تعبانو الله لان هاي وانو يمادان مهدي على كورني هاي وحانو سمايا نحوها كورمي رينو صدران ايا قلف تقود وانو يمادان وربحنا نو كالقاضنا مهدي على كور حقبا نو كالقاضنا وحيالها نو قباهنا نو يديسنا وانرهنا نقع عاوية سنترال كان هذا ما شاء الله هو ماشي دي حرون طهيد أيضا لفت جاده وحي مركز نوها أيضا لفت جاده نوقع حرمة وهولة أيضا نوقع وضع حريرنا ونوت ماذا وزارة الحوي لفت جاده ويتماذا وحن أم لاين أيها دانا خل دانا إني نوها تيرم والبأي مر أي ماذا نويس كورمير جود وقبل كأي سميان وحن صارن كرا مركز وحرير كان قد حيا وحرير آدي هذا قطر غير آدي هذا ونكسب بنا قد حيا استاذ مركز أنا ضم حسن قبيح دم برامج كان جود مرينا هدفكو هيكسنة إسكول كي ما مشافع هو يول كاسب هيكسنة يا حسب هذا وحكم إسكول كو هيكسنة يا رنتي وحوي و إسكول كو ما يعبو كلي هاي بالشدة لحد هذا وحنا صوص على أرضي أدي أدي وقيم بدن هدفك إسكول كو هيكسنة وحوي مرك إنه صوص على أرضي أخلاق له لكن هناك سن أرضي إنه أرضي إسكول كو صوص على صوت محيالي مرك جيت كلا بيري وهدان جيت كلا مهلا ورابين أن جهد لكو بحن أن أول الله سارن هذا جيتكم ميرما دلوه أو ميرما كيانو سيدا دراديد هدفك أنه كسيني إنه هدانو نهي مؤسسة إسكولك مامشة مامولك إسكولك معلمين تواليدين تقدمان بلشود إسكولك كوحراري سن هدفك إسكولك وليه هي وحي تهي إنه صو صار أرضي أخلاق له هناك سن أرضي دين له وحوي نحوها وحق برانية نحوها قرانية وحيهين يقيمها وليهين كوهو بيسن أقون أرضي أقون له أنا أقول لك صاروا هذا نوح أرضي أقون اللي هلين هذا وحوي وحوم دلالك يجود كان سمين إنه وحوم مجاريا أقول لك إنه صار مرك أرضي تياله أقون له كده حمقه بالشدة لحد هذا هذي أقون هلا هيد أخلاق نقول هيد هذي الدين نقول هيد هذي وحب رشيء أقون نقول هيد أنت بقى إن أرضي وكده حمقه بالشدة وكده حشره وفعلا وأجاري أقولك وأنا في سنة يا وأنا دريم كرتا وحوي أرضي هذا كبحد أقولك إني كده حمقان كان هانو حن حس كره كام عضه هكلا أرضي هذا إسكول كمان الشافعي عام بيكيه كام عضه يقلان رنتي كلية هذا ذك بيقلان مركي كلية هذا قلانا وحوي وفيك كلية كم مغضة بين قنايان أو مثلا كلمها كوباد سيدا كام عضه برج أفريقيا كام عضه مقدش هكلا أد كم مغضة وحن سلنا مرك وهدف إسكول كلا قالها ولا جاري وأنا إن شاء الله وأسيس عندنا هدف مرك إسكول كلا قاله عبد الناصر التسوية إنه أرضي أقون له أخلاق له مو هاي لكن كيس هو ناقصين هاي إنه صار وبلشده واحترى وحى أصدق الله بري
جهدي أسجل لجوب بحيي أو أنت أصلاً لجوب بحيني إنه أسجونا قرتو إنه أمدي سدب جو عليه إنه أمدي سمعرتك وأنفعه وشيت كسكول كوليها وأنت أس إن شاء الله محرشيني إلهي سبحانه وتعالى كرشيني إنه نوع أقبله هي ملا ذي واحد مفكر إنه إلى هيدك إن شاء الله إن شاء الله إلى وده قبل دهنا إلى هالدور هذا كم قبل استادي هذا كفاية السنة فرصة إنك إذا عديت لفيشن كاس بي سي تدوينا فرب دهنا دوري ده على ذي كذا ونيا سومالية ما حد فرنا ودرسها مركو هرس واحد مهد علينا يا عبد الناصر دمان والدين تسكور كإمام الشافعي معلمين تا دمان يو مؤسسة النور سكول كمامشة وحنكل أمها تعلينا يا إذا عدى إس بي سي أما راديو تلفزيون كإس بي سي رنتو حنس أوران كروا وحويها من دويد بنداون يا هذه أدوان وفرحي برامج كبحية تلفزيون ك ده تكون قاد بأول رياقين محاور بهين تا إس بي سي دمان تتقيبي هذا كل دوان هذه أدوان أمها تعلينا يا شقالها هذا يا معرتي ملكلي هذا يا دمان بق قاد أمها سنتين هذا أمسون غض سؤال شادي وحنرى لها بهوين تا داون إسا شيء أكون تلير هذا ولا كم مرمان مو هاي هدان مرك الوبحين جهد يدلال ومعرفة مسكح عن الوبحين وحل هيك سنة يلا ما جاره إن مرك لقى فائدة استو إن أوبت كذا إن قب معرفة جودة دالان أو حبران إن معرفة إن الجودة داله نغن كون أكسن هي معرفة إن نغن كون أكسن هي أخلاق ضلبة ضبة بان أورالها هالجودة داله إن شاء الله بإذن الله الكريم لما أنت أنا نسكت عشانه إن نولد رفنا جهلجة أنا نولد رفنا بان أورالها برشون تداون سمير والبقى شو تسمع لده وحوي قفكم مركو حبرته نفتي سنة وكفلان يهي ومضى محوها ومعرفتي كتر سيها أو مسؤولك وياه وكفلنا أنا يا إلى إذن كيس لكن قف قدوس محبران وقفك جاهل يهي وحوي دوا فصدوا وكب حياة ويا ساجع نفتي سنة كم فلنا اتكلمك كم فلنا وحنس ليها مركا إن شاء الله الودة ده لو حبرشاد أوبتك وحلا برو سيد أوبتك حلا بري لها هذه وضن كديس نغلنا هذه دي بدنا نغلنا هيد بلا بدو إن شاء الله استاذ أبو مستعين أبو محمد ناس الله برامش كان واحد برشة صدوبات كان وحمرتي وجوها أستاذ فرحان عبد الله ورسمي وهم ملها دكسيجا سرعة إمام شافعي مقال ذا بوساسو وتوما سنتين داوشة ذا برامش كان يسوق كله برامش ذا كله دوني كبح تلفزيون كإس بي سي أنت البرامش كان ميلا متكوك المدو أنا وانجى وعبد الناصر أحمد حاج عبد الرس داعي محمد عثمان موسى دمدم وأنا كفرسام ذي كامل ذي أستاذ فرحان عبد الله يعني له أمين الله